السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي، وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاہ ءُ منگہانی بلوچ، زند ءِ بڈ ءُ بار ہر انسان ءِ سرا۔ اے فرق کہ تمامیں انسان سیدنا آدم علیہ السلام ءِ کٹم ءُ چک ءُ اولاد ءُ ذات ءُ ذریات انت، دگرے نہ۔ یک حقیقتے کہ دنیا ءِ تمامیں انسانیت ءَ وتی تلا پتائی۔ بلے بود ءُ نابود ہست دنیا ءِ قومانی تہا، ءُ نابود ہمائیں کہ ہنکینی نہ، وتی واہند وت نہ انت۔ اے بود نہ، اے نابودی ہے۔ قومانی سرا وہد ءُ زمانگ گیگ ءُ نگیگیں، ہر پیمیں وقت ءُ فرصت کار انت۔ کپگ ہست، پادآیگ ہست، ترمبزگ ہست، لیٹ گرگ ہست، بلے پادآیگ ہم ہست۔ اے گپ ءَ بل ءُ برو انت وتی قرآن کریم ءِ درس ءِ بن ءُ بیہا۔ اللہ رب العزت ءَ بنی اسرائیل ءَ حکم دات، شہر ءَ برو، دو کار کنان ببیت، دو خبر بکنیت ءُ نوں اے شہر ءَ بترے۔ اول، اللہ ءِ شکر ءَ بگرے پہ سجدہ ءِ شکر ءُ پدا پہ زبان ءَ، یکے پہ جان، یکے پہ زبان۔ جان ءَ اے بہ بی کہ وادخلوا الباب سجدا، شہر ءِ شاہدر ءَ کہ پتران بے، جہل کنان کنے وترا۔ اللہ ءِ سجدہ ءِ حلیہ ءُ شکل جوڑ کنان ببیت ءُ بروے۔ یعنی حالت اے نہ ضروری کہ زمین ءَ پونز ءُ پیشانی ءَ لگاشان ءُ لتاران بیت ءُ برو۔ جہل کنت وترا وتی ذوالجلال والاکرام ءِ دیما۔ حق ہے الحمدللہ۔ اللہ ءِ ذات ءِ دیما جہلی عزت، سربلندی، سرے کہ اللہ ءِ دربارا جہل بوت، ار اللہ چست بوت۔ اللہ ار اے دنیا ءِ تہا عزت ءُ سرفرازی دات۔ اللہ رب العزت آرا جنت ءِ ہنچیں دائمی ءُ قائمی سلطنت دات کہ نہ دردے، نہ دورے، نہ غمے، نہ رنجے، نہ پریشانی، نہ بیماری، ہچی، ہچی۔ تنوب ءُ عیش ءُ عشرت ہنچیں کہ دمان پہ دمان گیش بوا۔ اے یکے بکنے ءُ دومی پہ زبان ہم بگوشیت کہ یا اللہ، مئے کمی ءُ کوتاہیاں ببخش، حطہ، یعنی مئے مغفرت۔ فبدل الذين ظلموا، آ کمبختاں اے دوئیں خبرانا بدل۔ آ کارے کہ آیانا پہ جسم ءُ جان کنگی ات، آرا ہم مٹش کو ءُ آ دانکے ءُ سہنے ءُ خبرے کہ آیانا چہ وتی دپ ءُ زبانا کشگی ات، آرش ہم مٹ کو۔ اشی بدلا کہ سرا رکوع سجدہی کیفیت بکننت ءُ شہرا اللہ ءِ کبریائی منوگر بوان ببنت ءُ پترنت، اشی بدلا پہ کنزگ ءُ وترا نشتن پہ نشتکائی جاگہ کنزان بوت شتن دیما۔ کمال ہے۔ اللہ ءِ نافرمانیانی تہا ءُ اللہ ءِ رسولانی، ہما رسول کہ دم پہ دم گندنتی کہ اللہ آرا چکریں بلاہیں توانے و قوتے داتا و ہمائی مہربانی ءَ اللہ آیانا چہ چک چکسیں بلاہیں آفتاں رکینتا، رسول ءِ ہبر ءِ نزورگ و پروشگ ءَ اللہ ءِ حکمان ہم پروشگ۔ یکے اے کارش کو، فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم۔ آیانا گوشگ بوتگ حطہ، آیا ہمیں حطہ یارا کو حنطہ۔ حنطہ معنی گلہی دان۔ اللہ مارا گلہی دان بدے، اللہ مارا گندم بدے۔ اللہ فرمان کن، شما وقتی کہ شہر تہا پترے تو یک اے دون شرطاں پورے کنے، سجدہ و مغفرت طلب، نغفر لکم خطایا۔ شما کمی کوتاہی ہرچی بوتگ، من تمام ختم کن۔ آئی بل کہ آ تمام ختم بس، سنزید المحسنین، شر کردیں مردمان انکہ گیش دیاں، بازش دیاں۔ مصر اللہ شمارا دن، بیت المقدس اللہ شمارا دیگا ہے، لائق بے۔ لیکن فبدل الذين ظلموا قولا غير الذي۔ اے پنت، او منی مسلمان مات و گہار، منی دوست، منی برات، منی عزیز، اے پنت انت پہ بنی نوع انسان ءَ۔ اے نہ کہ ایوک بنی اسرائیل ءَ اے پیم کرت، آئی نتیجہ اے درا۔ اللہ ءِ قانون ہے کہ ہر کس اللہ ءِ شریعت و حکم و نظام ءَ پروشیت و گوں اللہ ءَ جنگ ءِ جار جنت و میدان ءَ کہ ذلیل کنت آرا اللہ۔ گواہی گوشاں مرچی اے خبر ءَ۔ گواہی صد و چیزے سال پیش برطانیہ بہ بیت افغانستان ءَ، 30 و چیزے سال یا 40 و چیزے سال بہ بیت روس ءَ ماں افغانستان ءَ، یا 20 سال پیش بہ بیت امریکہ ءَ ماں افغانستان ءَ۔ ہمے افغانستان، ہمے زمین پٹھانانی، ہمے پٹھان کہ مئے و شمئے خیال ءَ بس آ بزگانی نصیب ءَ درپدری بہ بیت۔ اللہ ءِ شان ءَ بچار کہ اللہ ءَ وتی ہر سئیں طاقتوریں دشمن ہمے قوم ءِ دستا ذلیل کت۔ شمارا ایشی کہ اللہ گون گون کہ ان اللہ مع الذین اتقوا، کسی کہ دو بود مان، دو کمال و صلاحیت مان، اللہ آئی ہمراہ۔ ان اللہ مع الذین اتقوا، اللہ ہمراہ انت ہما کسانی کہ آیانی پیشگ و عادت تقوا انت، والذین هم محسنون، و ہما مردمان کہ زندش پہ نیکیں کار و کردار گوزیت، آیانی ہمراہ خدا انت، اللہ ذات۔ فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء۔ وقتی کہ آیاں وتی راہ و رہبند بدل کرت، پہ اے پیمیں سل و سلگتیں کاراں اہتاں دیما، انزلنا، ما ہم گڑا دیر نہ کرت، دیم دات، ایر انگت اشانی سرا، رجزا، یعنی عذابے، عذابے ما اشانی سرا دات، آسمان عذابے اشانی سرا ایر کرت۔ بما كانوا يفسقون، ہما نافرمانی و بغاوتی کہ کرتتش، اے ہما سببا۔ وقتی کہ یک ظالمے، یک جابرے، یک خائنے وتی راج و ملک و قوم و دین سودایا کنت و دیما کنزیت، دلجمیں کہ منا سلاح گوں، منا قوم گوں، منا لشکر گوں، منا تمام چیز گوں، ہمے چیزانی گندی سر ظاہر۔ اے نزانت کہ طاقت اللہ ہے۔ اے تمامیں چیز کہ انسان ءَ گون انت، انسان ءِ جوڑ کرتگیں آلہ و اسباب انت کہ انسان ءَ اللہ ءِ مہربانی و ہمائی ذہن ءِ تہا دور داتگیں خیال و فکرانی سبب ءَ اللہ آیانا جوڑ کنگ ءِ توفیق و صلاحیت دات۔ اللہ آیانی فعل کنگ ءَ دیر نہ۔ دنیا ءَ دیست، دگہ ہچ دور مرو۔ ہما افغانستان نشان، ہم پہ امریکہ، ہم پہ روس، ہم پہ برطانیہ۔ من یاد ہے کہ وقتی امریکہ ءَ مداخلت کرتت، گڑا روس ءِ یک ریٹائر افسرے ءَ گوشتگ کہ جناب امریکہ درآیگ ءِ راہ اول بچار و بگیشیں، چو ابھی کہ وقتی درآیگ بلوٹے درات نہ کن۔ کہ صحیح ہیں کہ اے بلاہیں زوراکیں امریکہ گڑی نوکتر، نوکتر و جدیدترین سلاحاں کہ تمام چیزش پہ بٹن و پہ سم و پہ چپ، گوں ہمے سلاحاں اللہ رب العزت امریکہ ءَ انچیں لشکری ءِ دیما شکست دنت کہ آیانا بری بری سنگے ہم گوں یا گونش نی۔ آیانی سواری کلنڈکیں موترکوں و دومی طرفا جدید ترین جہاز کہ چیکر میل برزا چہ ہمودا زمین ءَ گندی، ٹک و نشان کنت و وتی ہدف ءَ جنت۔ چہ معنی ایش کہ اللہ وتی فیصلہ ءَ وتی وڑا۔ اے درس عبرت منی عزیزاں، اے بنی اسرائیل ءِ اے حرکات کہ دیما آرگ بوتگاں پہ ہمے خاطرے تاکہ اے راج و قومانا سد و سمائی ببی، زندے قدر بزانن، زندے اعمالانی قدرا بزانن، وتی زندگی مقصد و ہدفا بزانن۔ اگر آ پیم نہ کنن، گڑا ہما بدیں انجام و عاقبت کہ بنی اسرائیل و آئی پیمیں دگہ نافرمانانی بوتا، ہر دور و ہر زمانگے ناشر و نافرمانیں قومانی انجام و عاقبت ہمے بیت۔ گوں ہمے دانکاں مشو مرچی دیوان آسر بوت۔ پروردگار ذوالجلال اے دانک و اے دمان و اے مشکلے کہ مئے امت آئی تہا گرفتار انت، پروردگار آئی دور کنت و مئے شمئے جہداں قبول کنت وتی بارگاہا و ہمت بدیت مارا و شمارا وتی رضائے کارانی و اے خبراں کہ چندے پرشت و پروشیں کہ بنت، اللہ بکن کہ پہ اے قوما، پہ امتا مفید بباتن، کارآمد باتن، دینا ہم، دنیایا ہم، آخرتا ہم۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.